اي ايمان وارؤ! اذا لقيتم فئة فاثبتوا، جڏهن توهان ڪنهن لشڪر سان ملو جنگي حالت ۾ ته فاثبتوا، ثابت قدم رهو، واذڪروا الله ڪثيرا، ۽ الله تعالي جو ذڪر تمام گهڻو ڪريو، من توهان ڪامياب ٿيو. واطيعوا الله ورسوله، الله ۽ الله جي رسول جي اطاعت ڪيو. ولا تنازعوا، پاڻ ۾ اختلاف نه ڪيو، پاڻ ۾ جهڳڙو نه ڪيو. فتفشلوا، جيڪڏهن توهان پاڻ ۾ وڙهندؤ ته پوء بي همت ٿي ويندؤ، توهان جي همت حوصلو ختم ٿي پوندو. وتذهب ريحڪم، اوهان جي هوا نڪري پوندي. واصبروا، تنهنجي ڪري صبر ڪيو. ان الله مع الصابرين، الله تبارڪ وتعالي صبر وارن سان گڏ آهي. ولا تڪونوا ڪالذين خرجوا من ديارهم بطرا، اڳتي مسلمانن کي روڪيو ويو آهي ته توهان ميدان جنگ ۾ اچو ته توهان جو توجه الله ڏي هجي، اخلاص ۽ للائيء سان توهان جهاد ڪيو، ثابت قدمي سان رهو، اوهان جو پاڻ ۾ تنازعو ۽ جهڳڙو نه هجي، اتحاد و اتفاق سان اڳتي وڌو، پر پاڻ تي ڀروسو نه هجي، تڪبر نه هجي، وڏائي نه هجي، بلڪه الله تبارڪ و تعاليٰ جي رضا خاطر توهان ميدان جنگ ۾ لهي پئو. فرمايا، ولا تڪونوا ڪالذين خرجوا من ديارهم بطرا، توهان انهن شخصن وانگر نه ٿيو جيڪي پنهنجي گهرن کان نڪتا ها وڏائي ڪندي، تڪبر ڪندي، ورياء الناس، ۽ ماڻهن کي ڏيکارڻ خاطر، ويصدون عن سبيل الله، ۽ اهي الله جي رستي کان روڪين پيا، والله بما يعملون محيط، الله جو ڪجهه اهي ڪن پيا ان کي گهيرو ڪندڙ آهي، ان کي ڏسي. مشرڪين مڪه بدر جي موقعي تي وڏي ڪر و فر سان ۽ وڏي هٺ ڌرمي سان هڪ پاسي کان متڪبرانه چال هئي، ٻئي پاسي دنيا کي ڏيکارڻ جي لاء ته اسان نعوذ بالله محمد ڪريم صلي الله عليه وسلم کي جي لشڪر کي تباهه ڪرڻ وڃون پيا ۽ هو حق ڳالهه کان ماڻهن کي روڪن به پيا. فرمايو ته الله تبارڪ و تعاليٰ انهن جي هر عمل کي گهيريندڙ آهي جو الله تعاليٰ انهن جي لشڪر جي باوجود، ايڏي وڏي ڪر و فر جي باوجود، ايڏي وڏي اسباب جي باوجود انهن جي سمورن منصوبن کي مٽي ۾ ملائي ملائي ڪري انهن کي شڪست سان همڪنار ڪيو جو 70 جهنم رسيد ٿيا، 70 انهن جا گرفتار ٿي ڪري آيا، وڏي ذلت، رسوائي ۽ خواري سان واپس موٽيا. ۽ انهن کي توهان به نقصان نه پهچايو. ضعيفن، انهن تي توهان هٿ نه کڻو، عورتن تي هٿ نه کڻو، ٻارن تي هٿ نه کڻو. انهن جا جيڪي معبد ۽ عبادت گاهون آهن، انهن جي مٿان حملا نه ڪيو، انهن کي نه ڊاهيو.